میرے دوستو، السلام علیکم۔ میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر بہر ہے؟ شالا تہاکوں اللہ سئیں ذات آباد تے شاد رکھے تے اللہ تہاکوں ڈھیر خوشیاں ݙیوے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ ٻیا دوستو، کیویں ماحول ہے، کیویں وقت گزردے پئن؟ دوستو، ساݙے کوئی ٹاپک ایہو جہی ویندی پئی ہے تہاݙی ساری اڄ، جو ساݙے جیڑھے گناہ ہن نا، او ایں ݙوہڑے نال ڳالھ کرساں تہاݙے نال کہ میݙا اللہ، ڈھیر گناہ تھی ڳئن، میݙے بخش گناہ، میکوں معافی ݙے۔ میݙا اللہ، ڈھیر گناہ تھی ڳئن، میݙے بخش گناہ، میکوں معافی ݙے۔ تیکوں واسطہ پاک رسول دا ہے، ہݨ دیر نہ لا، میکوں معافی ݙے۔ انسان خطا دا پتلا ہاں، تھئن ڈھیر خطا، میکوں معافی ݙے۔ نہ اݨ کھٹ اوکھا ساہ نکلے ہے، جے تئیں ساہ، میکوں معافی ݙے۔ دوستو، اللہ کوں ناراض کیتی ودوں سارے دوست۔ جیڑھا اللہ دی رضا دی خاطر کجھ کرے تے اونکوں پاڳل، بے وقوف، سیدھا سادہ آکھیا ویندے۔ اے سارے معاشرے دے کہیں اچھے آدمی واسطے جیڑھا نا بینیفٹ ہن۔ کیا کر سڳدوں؟ اساں دھیریں کوں، بھیݨیں کوں بے پڑد ݙیکھ تے خوش تھیندوں۔ کݙہیں پردے دا نی آکھیا، کݙہیں ٻہہ تے اساں اپݨے آپ کوں اے ملامت نی کیتی کہ اللہ نے ساکوں بے عیب بݨا ݙتے، ساکوں دید عطا کر ݙتی ہے، ساکوں زبان عطا کر ݙتی ہے، ساکوں او دماغ عطا کر ݙتے، اساں جہاز بݨا تے اݙیندے ٻیٹھوں۔ ساکوں اللہ نے اتنے کجھ نوازا ہویا ہے۔ سارا کجھ ہووݨ دے باوجود ولا وی اللہ نال منافقت ہے۔ توبہ نعوذ باللہ، ہݨ لفظ تاں ایویں ہے اوکھا کجھ، مگر جیڑھے ویلے بھرا کوں دفنائی امنوں، ماء کوں دفنائی امنوں، پیارے دوست کوں دفنائی امنوں، ولا وی آ تے جیڑھے نا تیاری نہیں سے کریندے جو اساݙا سفر وی جیڑھا نا ایویں مختصر ہے، اساں وی ایں دنیا توں چلا ونڄݨے۔ ساݙے تنازعے نہیں مکدے، ساݙے جھیڑے نہیں مکدے، ساݙے گݨجے مݨجے لفظ نہیں مکدے، ساݙے اندروں منافقتاں نہیں مکدیاں۔ دوستو، دوستو، اے تھوڑی جی مسافری ہے۔ دوستو، کوشش کر گھنو، ڈھڳ ساری کوشش کر گھنو، اللہ کوں راضی کر گھنو۔ اللہ تاں بہت بڑی، او ہک شعر میکوں ٻیا یاد آندا پئے۔ اوندے خوف کوں قطرہ ہنج دا ہک میݙا سم جو آئے، میݙا کم تھی ڳئے۔ میݙی ہوں ویلے وچ بخشش تھئی، میݙے سارے خوف ختم تھی ڳئے۔ نہ تلخ مزاج نہ جوش ریہا، دل اپݨے آپ نرم تھی ڳئے۔ کݙاں اݨ کھٹ میں ایں قابل ہم، سر سئیں دا ڈھیر کرم تھی ڳئے۔ کݙاں اݨ کھٹ میں ایں قابل ہم، سر سئیں دا ڈھیر کرم تھی ڳئے۔ دوستو، ہک شاعر نے آکھیا جو زندگی دا سفر مختصر مختصر۔ شاکر مہروی صاحب ہن، سناواں دے، کوٹ ادو دے، مظفر گڑھ شہر دے، او ایں دنیا توں رخصت تھی ڳئے۔ اللہ دی ذات انہاں دی مغفرت فرماوے، اللہ دی ذات انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اللہ دی ذات انہاں دے وارثین کوں بے انت عزتاں ݙیوے۔ انہاں دے اے غزل دے شعر ہن جو زندگی دا سفر مختصر مختصر، میں وی کیتے مگر مختصر مختصر۔ تے شام the time ہے، ویڈیو بݨیندا ٻیٹھاں، اے شام the time ہے۔ تے ایویں ہک انہاں دا ݙوہڑا ہا، ہک ٻیا ایویں عشقیہ ݙوہڑا ہا جو جݙاں شام دے ہوئی جو توں یاد رکھیں سکھ سفریں وچ کئی شئے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شئے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام دے ولدے پکھیاں دا، ݙٹھو کہیں جا جٹ میں یاد آساں۔ ساݙے شاکر ہتھ دا شیشہ ہاں۔ شاکر مہروی صاحب ہن سئیں، اتھوں اے وݙے شاکر صاحب نہ، اے ٻئے شاکر صاحب ہن، انہاں دا اے ݙوہڑا ہے جو تیݙے شاکر ہتھ دا شیشہ ہاں، جݙاں پوساں ترٹ تیکوں یاد آساں۔ انتہائی خوبصورت لفظیں دا شاعر ہے سئیں۔ ایویں انہاں دے قریب کوٹ ادو توں مشتاق سبقت صاحب، جیڑھے ایں فانی دنیا توں رخصت تھی ڳئن، اللہ انہاں دی بخشش فرماوے، اللہ انہاں دی مغفرت فرماوے، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے، اللہ دی ذات انہاں دے امانتاں دی حفاظت فرماوے۔ تو انہاں دا ݙوہڑا ہا جو انہاں دا ہک او ݙوہڑا میکوں ہݨ ذرا بھلدا ہی پئے۔ اوندا آخری شعر ہے جو کل سبقت کٹھ ہئی سینگیں دا، تیݙا ناں جو آئے میں رو پئی ہاں۔ اے خوبصورت، انتہائی خوبصورت ݙوہڑا، میکوں ہݨ پورا یاد نہیں آندا پیا، حالانکہ اڳے پیچھے آ ویندے۔ دوستو، بہرحال دعا دی درخواست ہے، دعا فرمیسو۔ جیڑھے دوست زندہ ہیسے، آپاں ساریں کوں اللہ سئیں ہدایت ݙیوے۔ جیڑھے ایں دنیا توں رخصت تھی ڳئن، اللہ انہاں تمام دی بخشش تے کامل مغفرت فرماوے۔ میں تہاݙے وسیب دا ایویں چھوٹا جیہاں شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ آف تحصیل لیاقت پور۔ السلام علیکم۔